سلام، امروز 5 اکتبر و اینجا استودیوی رادیوی آزادی است. من عبدالله اشرف شما را با تازه ترین خبرهای تاجیکستان و جهان آشنا میکنم. امروز در برنامه در ناحیه فرخار شخص متهم به حمله های شبانه بازداشت شد، اما همدهگان به گناهکار بودن او شبهه دارند. و ما تراز را مردهش آوردن وقت مرا او چیکار میشه میای جمعیت رو از تاجیکستان تا روسیه با یک اتوبوس آیا خط سیر نو به مشکل مهاجران تاجیک پایان می‌دهد؟ از 8 اکتبر با اتوبوس‌های خود تا آخری خط سیر را خودی ایشن اکسپرس کار خود را آغاز می‌کند. نبرد حبیب با کانور همدیاران نورمگامدوف در داغستان از او تنها پیروزی را انتظارند. این بود سرخط چند از گزارش‌های اصلی برنامه. حالا شروع می‌کنیم از پیروزی دسته منتخبی نورسان تاجیکستان در مسابقه قهرمانی آسیا 2018 در مالزی که با حساب 7-6 تیم کره جنوبی را مغلوب کرده به فینال برآمد. با این ترتیب در فینال تاجیکستان با ژاپن 7 اکتبر برای عنوان قهرمان آسیایی میان نورسان رقابت می‌کند. زینالدین رحیموف سرمربی منتخب فوتبال نورسان تاجیکستان گفت این پیروزی را به زادروز پرزیدنت امامعلی رحمان میبخشند. پرزیدنت امامعلی رحمان امروز 5 اکتبر زادروز دارد و به سن 66 سالگی میرسد. در جشن زادروز پرزیدنت امامعلی رحمان با سفر کاری در ژاپن قرار دارد. عبدالفتاح شریفزاده سخنگوی رئیس جمهوری تاجیکستان از ژاپن در صحبت با رادیوی آزادی گفت امامعلی رحمان بنابر ملاقات مهم برای تجلیل زادروز خود وقت ندارد و آن را مثل یک روز مقرره کاریش سپری میکند. در ناحیه فرخار ولایت ختلان فرد نقابپوش با کارت زولفیا منگیارова ساکن دهه نیکمنظر این ناحیه را زخمی کرده است. منگیارova فعلا تحت نظر پزشکان در شفاخانه است. قبلا ساکنان محله زحمت آباد شهر دوشنبه هم یک نفر فرد نقابپوش را مشاهده کرده بودند که از یک بام به بام دیگر می‌جهد. پیش از این حادثه در فرخار هم شبانگاه نقابپوش نامعلومه مشاهده شده بود، اما این بار به حمله گذاشتن او ساکنان ناحیه را به تشویش آورده است. جزئیات موضوع را همکارانم محمود جان رحمتزاده و شادمانی یتیم تحقیق کردند. زولفیا منگیارова ساکن دهه نیکمنظر فرخار شب 28 سپتامبر را به خاطر می‌آورد که شخصی نقابپوش به وی حمله کرد. حالا با دو زخمی کارت در بیمارخانه است. حمله وقتی رخ داده است که قوه برق خاموش شده. زولفیا همراه دو فرزندش خواب بوده است. گفتم خیلی چی مقصدی داری بگو مدافع مرا آب که بخرفتم بعد چی که میگویم ده گفتم او هم دست شد راست کشکلکی نرسید بعد دست مرا بوداده خیست بدن کسا کشکل قپید آب میتونم که من گریختم بعد بیرون. زولفیا خواست همسایه ها را به کمک دعوت کند چون همه خواب بود کسی زود به کمکش نآمد. شخصی حملگر در صحنه حولی با زولفیا در افتاد و دو کارت زد. این گردن در زد همه خون پرید غلطی داد که باید با دستم زد میخوام گشت نگاه کنم دستم که دستم زد میخوام زدم میدرده گریخم فرماش سفید توفتر نظرم کرتای استیم کرتای سفید داشت اینجا در خونه در بالای خون تگمه افتم. شمعگل شریپова همراه دخترش اولین کسانی بودند که به کمک زولفیا آمدند. میگویند اگر زولفیا سر وقت بلند فریاد میزد همسایه ها میتوانستند حملگر را دستگیر کنند. دیدم که این دستش همین جای دستش اهمیت ندادم دست نرسوندم دویدم این طور رفتم اینجا فریاد کردم. اگر او فریاد میکرد او آدم میقپیدش من اینجا میقپیدمش کی بود گفتم وقتی که ما اومدیم کار بود چیدگی بود با بردمش بالیسه ایسو پسون اومدم که اینجا را مرختید کرد این همینجا داد خوب قد و قد کدگی نکرد. مقامات فرخار با گمان حمله منوچهر امام و همسایه زولفیا را بازداشت کردند. هم جبر دیده و هم همسایه ها پافشاری دارند که این نفر گمانبر بیگناه است.
ай бегаи ака ягон ҷо нарафтад бегаи соати 7 ӯ баъд як феъли дорад ки ай ӯ марда кайне ки ай дама ба ғайратам и як касал шидагӣ ай соя худш метарс ай намози шом берун намебироя. ҳамсояҳо мегӯянд манучеҳр бо вуҷуди он ки май зада буд ба касе зарар намерасонд. ӯ арақ хӯрдагӣ барои арақ бинаватай ки ман ӯро худам пеш завод кор дарафтесам дар бех як девол буд ба ҳамиш занша телефон кем ки биё бубараш ки дар нами ҷай ба ман таролро мурдаша овардан ба хунаро ӯ чӣ хел мешава мияҷа метура. чанд рӯз боз хоб аз чашми сокинони маҳалла паридааст. ҳарчанд тафтиши ҳодиса аз тарафи пулиси Фархор ҷараён дорад, Зулфия мегӯяд ҳеҷ гумонбареро бо вай рӯбарӯ накардаанд. пули роҳгироро мегиранду моро дар нимароҳ сарсон мекунанд. муҳоҷирони кории тоҷик аз сифати пасти хидматрасонии ширкатҳои мусофиркашонӣ шикоят мекунанд. бинобар арзон будани роҳгиро дар нисбат ба чиптаи қатора ва самолёт, бисёре аз муҳоҷирон тариқи автобус ба Русия равона мешаванд. аммо автобусҳои аксаран кӯҳнаву фарсудаи ширкатҳо гоҳо дар нимароҳ вайрон шуда соатҳо мусофиронро сарсону саргардон мекунанд. ширкати Asian Express аз душанбе ҳамакнун ба чанд шаҳри Русия хатсайрҳои мустақими автобус таъсис додааст ки ба гуфтаи масъулонаш роҳату бехатаранд. тафсилоти мавзӯъ дар гузориши ҳамкорам Барот Юсуфӣ. ширкати мусофиркашонӣ Asian Express пас аз талошҳои зиёд иҷозаи сафари мустақим аз душанбе ба шаҳрҳои Русия аз тариқи автобусҳои худи ширкатро ба даст овард. қаблан автобусҳои ин ширкат иҷозаи хориҷ шудан аз марзи Тоҷикистон ва мусофиркашонӣ хориҷ аз қаламрави кишварро надоштанд. фаъолияти Asian Express пештар то марзи сарҳад мусофиронро мебурд, аз он тараф бо автобусҳои худи шаҳрҳои Россия мусофирон мерафтанд. хуб насиб бошад аз 8 октябр бо автобусҳои худ то охири хатсайро худи Asian Express кори худро оғоз мекунад. ин ширкат бо ширкатҳои хусусӣ қарордод дошт ва масъулияти интиқоли мусофирон хориҷ аз Тоҷикистонро он ширкатҳо бар дӯш мегирифтанд, ки дар чандин маврид дардисар ва мушкилоти зиёд барои мусофирон эҷод карда буд. автобуси Express Asian душанбе Москва бачаҳо омадан инами як сутка ина бачаҳо тамошо кинед. просто подводили холияи автобус. рақамои автобус российский типа закасной. ина автобус дар шаҳри Самарқанд клечидага 45 нафар пассажирҳо мондан амиҷа. мусофироне ки бо ин автобусҳо ба Русия сафар мекарданд, гумон доштанд ширкати Asian Express бо автобусҳои худи ширкат ки шароити замонавӣ дорад, онҳоро то Русия мерасонанд. вақте ки мо чанд нафарҳоро гусел кардагӣ будем, мо ба онҳо гуфта будем ки то марза ҳамин автобусҳо мераванд, аз марзи кишвар он тараф дигар автобусҳо шуморо мебаранд. мо ин гапа пеш аз рафтаншо мефаҳмондем. бо манзури ин мушкилот ва як ҳодисаи дармондани як автобуси ҳомили муҳоҷирони тоҷик дар Қазоқистон дар моҳи март, вазорати нақлиёти Тоҷикистон эълон карда буд ки ҳаракати автобусҳои беиҷозат ва ё литсензия аз кишвар ба Русияро манъ хоҳад кард. дар зимн аз мусофирон даъват карда буд бо автобусҳои беиҷозат ба Русия сафар накунанд. ширкати Asian Express бо дарёфти иҷозат шароити автобусҳои худ барои сафари тӯлонии самти Русияро аз қабл омода кардааст. 10 автобуса бурда дар заводи Самарқанд таъмир кардем, овардем барои ба хатсайрҳои Россия баромаданшон. ҳаминҳо ба меъёрҳои ҷаҳонӣ ҷавобгӯ ҳастанд. ҳар як ҷой нишасте ки мусофирон мешинанд, экранҳо ҳастанд ки ба ё метавонанд ба воситаи телевизорро тамошо карда, кино тамошо карда, телефонҳои худа заряд монанд. ҳудуди 1 миллион муҳоҷири кории тоҷик ҳамасола ба Русия ба ҷустуҷӯи кор мераванд. аммо бо расидани мавсими муҳоҷират қимати чиптаи ҳавопаймо то 3000 сомонӣ ва чиптаи поезд то 1500 сомонӣ боло меравад. аксар муҳоҷирон имкони хариди чиптаро бо ин нарх надоранд ва аз ин рӯ бо автобус ба Русия сафар мекунанд.
در عرفه محاربه در قوه آزمایی UFC میان حبیب نورمگامدوف و کانور مکگرگور نشست خبری نهایی دایر شد. با گذشت 15 دقیقه وقت مکگرگور به آن حاضر نشد و حبیب نورمگامدوف این را به احترامی به خود عنوان کرده با پاسخ دادن به سوالات خبرنگاران نشست را ترک کرد. کانور بعد 25 دقیقه تأخیر به نشست آمده منیجران حبیب را به ارتباط با گروه‌های تروریستی عیبدار کرد. اما در داغستان زادگاه نورمگامدوف از او تنها امید پیروزی دارند. ساجده میرزا گزارش می‌دهد. در عرفه یکی از مهمترین نبردهای UFC یا خود یک حربه بدون قاعده میان حبیب نورمگامدوف و کانور مکگرگور توجه رسانه‌های جهانی اساساً به طرف مکگرگور ایرلندی است. در زادگاه نورمگامدوف جمهوری داغستان قفقاز شمالی مردم اکثرا درباره هموطنشان حبیب صحبت می‌کنند. بله، من طرفدار حبیب هستم. او هموطنی ما است. منتظر قوه آزمایی در امریکا هستم. در شهر مخج قلعه و دهات کوهی اطراف پایتخت جمهوری داغستان عکس‌های نورمگامدوف مشاهده می‌شوند. در این جمهوری سرشار از قوم و ملت‌های مختلف شاید کم نفری یافت شود که مثل نورمگامدوف همه را در زیر یک پرچم متحد کند. در دهه سیلدی معلمه زبان انگلیسی نورمگامدوف را همچون نمونه برای آموزش زبان‌های خارجی استفاده می‌کند. من در بعضی درس‌ها به بچه‌ها ضرورت آموزش زبان انگلیسی را در مثال نورمگامدوف تاکید می‌کنم. انگلیسی به او کمک کرد. حتی هنگام محاربه هم دانستن انگلیسی ضرور است. مدیر مکتب امید دارد که نورمگامدوف مکگرگور را شکست می‌دهد و مکتب سیلدی با اسم این قهرمان نامگذاری می شود. بعد پیروزی ما هم به او تحفه میکنیم. ما میخواهیم که مکتبمان به نام حبیب نورمگامدوف باشد، زیرا ختم کرده معروف این مکتب است. حاضر نامش تنها مکتب تحصیلات همگانی است. 6 اکتبر در شهر لاس وگاس ایالات متحده آمریکا نورمگامدوف برای حفظ عنوان قهرمان جهان با کانور مکگرگور روبرو می شود. من شخصا فکر میکنم که حبیب مکگرگور را شکست میدهد، حالان که مکگرگور هم قوی است و هم سالها باز قهرمان بود. محاربه آنها خیلی جالب خواهد بود. حبیب نورمگامدوف سال 1988 در دهه سیلدی داغستان به دنیا آمده است. زمان فروپاشی اتحاد شوروی و بعداً در سالهای جنگ روسیه و چچنستان جمهوری داغستان در بین ماند و تمام عذاب و اذیت این نزاع را از سر گذراند. چندین برخورد نظامی در قلمرو داغستان هم جای داشت و شماری از جوانان به دست سلاح گرفتند. پدری حبیب نورمگامدوف، عبدالمنان نورمگامدوف که اصلا افسر نظامی و پهلوان بوده است، تصمیم گرفت نگذارد که پسرش افراطی اسلامی شود. او در تهخانه منزلش تالاری ورزشی ساخت و فرزندانش محمد و حبیب را به ورزش تشویق کرد. اکنون حبیب قهرمان جهان است و درباره‌اش قصه ها ایجاد می شود. نبرد او را 6 اکتبر به طور زنده در تالارهای سینما نمایش می دهند. پیش بینی می شود که مردم زیاد به تماشای این قوه آزمایی می رود. در انگوشستان اعتراضهای ضد تبادل زمین با چچنستان ادامه دارند. 10 نفر شب گذشته را در نزد بینای پارلمان انگوشستان در شهر مگس روز کردند. بنابر اطلاع تورنمای کافکاس که اوزل، ساکنان محلی به تظاهرگران غذا و اشیای گرم میبرند. اخیراً رهبران انگوشستان و چچنستان یونسبک یفکوروف و رمزان قادروف قانون تعیین خط مرز میان دو جمهوری را امضا کردند که تبادل بعضی از منطقه ها را پیش بینی میکند، ولی بیشتر ساکنان انگوشستان با این قرار مخالفت دارند. نادیا مراد، فعال حقوق بشر از عراق و دنیس موکوگه از کنگو برنده جایزه صلح نوبل اعلان شدند. این جایزه به مراد و موکوگه برای مبارزه آنها بر ضد زورآوری جنسی و استفاده این جنایت‌ها به حیث سلاح در نزاع‌های مسلحانه تقدیم شد. بیننده گرامی، برنامه امروز به پایان رسید. اخبار از این بیشتر را در وبسایت آزادی بخوانید. خداحافظ.